بەڵێ دەزانین لە دوای ئەو هێرشە مووشەکیانەی کە کرایە سەر هەولێر و ماڵی سەرمایەدارێکی خەڵکی هەولێر کرایە ئامانج لە ئەنجامدا شەهید و برینداری لێکەوتەوە کە خودی ئەو سەرمایەدارەش پێشڕەو دزەیی شەهید کرا. دیارە دەمانەوێت گفتوگۆی زیاتر بکەین کە لە دوای ئەو هێرشانەوە کاردانەوەکان چ ناوخۆیی چ نێودەوڵەتی فراوانتر و فراوانتر دەبنەوە. دەمانەوێت سەبارەت بە هەڵوێستی وڵاتان و یاخود با باسی ئەوە بکەین کە ئەو سکاڵایانەی کە عێراق تۆماری کردووە یاخود داوێتی بە کۆمەڵگای نێودەوڵەتی ئەنجامەکەی چی ئەبێت؟ گفتوگۆ لەبارەی ئەمانەوە لەگەڵ کاتۆ سەعدوڵڵا شرۆڤەکاری سیاسی دەکەین کە لە واشنتنەوە میوانی ئێمەیە. ئەم کاتەتان باش بەڕێز کاتۆ. پێش هەموو شتێک با بزانین جگە لەو ئیدانەکردنانەی کە بە شێوەیەکی بەرفراوان لەلایەن وڵاتانەوە کرایە سەر ئێران لە بەرامبەر ئەو هێرشە دوژمنکارانەی کە ئەنجامی ئەدات، چ هەڵوێستێکی دیکە پێویستە کە هەرێمی کوردستان بیبینێت و چۆن ئەڵێ لەمسی بکات؟ بەلێ بەیانی باش بو تە و بو هەمی بینەرە و سەرەکی یەعنی سەرخوشێ مالبەتێت شەهیدێت ئەو هێرشا مۆشەکە هاتنە سەر هەولێرێ بەری دو ڕوژا مخابن یەعنی ئەو سڤیڵە بینە قوربانی بو ڤێ هێرشا تێرور تەبیعی مە گولێبی یەعنی کو سەروک وەزیران سودانی ئیدانەی کرد و چەند وەکی دبێژن قاسم ئەعرەجی هاتە هەولێرێ و تەقریرەک کو بلند کرد بو ناودەولەتی وەکی دبێژن کو ئەڤە خانوە سڤیل بی. بەلێ ئەف ئەو هێرشێ تەنێ تێنە سەر چ کوردستانێ و دە پارچێ دێل عێراقێ. حەتا کەنگی دێ ئەڤە دێ کێشتن. براستی یەعنی نەخۆشە و ئەڤە سەبەبەکی ئەساسە کو بو نەسەقامگیرییا نە بەس کو کوردستانێ بۆ هەمی عێراقێ. ئەڤە ئەڤروکە تەبیعی ئەمێ بەحسێ ئەمریکا کین. ئەمریکا براستی گونەهبارە دڤی حالەتی دا. یەعنی کو ئەڤە 103 هێرش هاتنە سەر بنکێت ئەمریکی li nav عێراقێ دا و چ li هەرێما کوردستانێ چ بنکا ئەسەد li ئەوی دیە چ li بالیوزا ئەمریکی li بەغدا مە دیت ئیدارا بایدنی براستی چی رەد نەبی بو ڤێ بو ڤان هێرشا کو تێنە کرنێش قیبەلی چەند کەسەت فەسائیلێت وەکی دبێژن حەشد شەعبی و کو راگرتینە ب ئیرانێ ڤە ئان وەکی مە دیتی بەری دو ڕوژا کو ئیرانێ سەربخو ئەو موشەکێت کروز وەکی دبێژن گرتنە هەولێرێ. الڤێرێ گەلەک راستی یەعنی ئەز دبینم ئیران دڤی وەختی دا دزانتن کو وەزعێ ئەمریکا یەعنی وەزعەکی زەعیفە یە ئیدارا بایدنی و جوابا ڤان هێرشا نادتن و ئەز دبینم کو وەزعێ مەنتەقێ زیاتر دێ بو ئالوزتر بت و نەخوشتر بتن. باشە بەڕێز کاتۆ کەواتە ئەبێ هەڵوێستی ئەمریکا لە کاتێکدا کە دەبینن ئەم شەوی ڕابردووش هێرش کراوەتە سەر بنکە و بارەگاکانی هاوپەیمانان لە هەرێمی کوردستان لە فڕۆکەخانەی نێودەوڵەتی بەڵام تێکشکێنراوە. دەبێ هەڵوێستی ئەمریکا ئێستا چی بێت لەم کاتەیا؟ ئەبێ چی بکات بۆ کوردستان؟ چاوەڕوانی چی لێ دەکرێت؟ یەعنی بڕاستی ئەمریکا دزانتن کە کورد یەعنی وەکی دبێژن حەلیفەکی توندە یەعنی بۆ ئەمریکا د مەنتیقێ دا یەعنی مە چ جارا ئەمریکیەک مە گولێ نەبی هاتیە کوشتن ئان بریندار کرن ل هەرێما کوردستانێ چ ساڵا نۆت و ئێکێ و حەتا نوکە ئەڤروکە بەلێ ئەم بینی سیاسەتا ئیدارا بایدنی مخابن یەعنی کو ئەڤروکەش بەری چەند خولەکەکە یەعنی کاندێتێت کۆمارییا زۆر بە توندی قسە کرن و ئێکشوانا نیکی هەیڵی گوتی ئەس وەختێ خودا وەختێ لگەل ئەکە ئەڤە سەر وەختێ ترامپی با ڕیگنی با سەروکەک دی با بوشی با قەت ئیرانێ جورعەت نەدکرد کو ڤان هێرشا بکتە سەر یەعنی دوستێت مە مەنتیقێ ئان ال ئەمریکا بخو. وەکی ئەڤروکە ال بنکێت مە ال ئەمریکا د. بەلێ ئەم دبینی بایدن پشتی 103. Cara ev mûşek û ev dronê tenê ser binkêt Emrîkî û li mentiqê û Sûriye û li Iraqê hîç yanî reddek nîne bo van ku heddekê rawestin. Bes me dît carekê ku ew bî ewel Bexda ku êkiş lîderêt Heşdî Şe'bî hate kuştinê. Li vêrê Îran jî zor tê digehitin, çi nemaye bo îdara Bidenî û dizanitin ku siyaseta Emrîka nûke meşgûl e bi xwe bi yanî hilbijardinêt serokatiyê ez ê dibînim çi reddekî wesa nabit ji qîbelê Emrîka û bêtin em çi hêviyêt xwe nedeynîne ser îdara Bidenî ku tiştekî reddekî wesa bikitin çunku evroke hemî gazindayê dikin li îdara Bidenî çu sehkê li Yemen, sehke li Sûriye, sehke li Iraqê, sehke li Filistînê, li Îsraîlê ev hemî gazinda dikin gilehiya dikin ku îdara Bidenî çi کەواتە reddek بە ڕای nekir بۆ ئێوە ئیرانê. بە ڕای ئێوە تا چەندە ئەم جۆرە هێرشانە وەک بوومەلەرزەیەک وان بۆ کۆمەڵگای نێودەوڵەتی بە گشتی ئەوەتا باسی ناوچەکە بە گشتی دەکەیت هەر لە ئەو جەنگەی لە نێوان ئیسرائیل و حەماسدا هەیە، ئەو نائارامی و ناسەقامگیریەی کە ئێستا ناوچەکەی گرتۆتەوە تا چەند ئەمە کاریگەری ئەکاتە سەر کۆمەڵگای نێودەوڵەتی؟ گەلەک تەبیعی تەئسیرا خوێ یەعنی سەحکی ئەڤروکە مەسەن دێ بینین حوثی الیەمەن یەعنی ئیدارە بایدنی فەشەل ئینات کاکە سەحکێ یەعنی بیدایەتێک کە بایدن هاتە سەر حوکمی حوثی ئێخستنە لیستا تێرۆریستا دا یەعنی ئینان دەرێش لیستا تێرۆریستا ساڵا 2021 ئەڤروکە دی شنیکا جارەک دی گوتی ئەمێ حوتیا زڤرینینەڤە لە لیستی تێرۆریستا. ئەڤە هەمی یەعنی فەشەلا سیاسەتێ. ئەڤروکە ئەمێ دبینین کو یەعنی ئیکۆنۆمیا دنیایێ سەر وێ دەریایێت مینتن ئەڤە نزیکی یەمەنێ. ئەڤرو حوتیێ یەعنی گەلەک بی ئاستەنگە کل وێ مەنتیقێ و ئەمێ دبینین بایدن چی ڕەدەک نینە و هەمی دزانن سەبەب هەمی ئەف مەنتەقە و نە سەقامگیریە هەمی پشتاوێ ئیرانە. باشە بۆ خۆتان دەزانن بەڕێز کاتۆ کە ئێستا هەولێر بۆتە فاکتەرێکی ئاشتی و سەقامگیری و تەنانەت ئەتوانین بڵێین بۆ هەموو پێکهاتەکان و ئاین و ئاینزاکان بە گشتی و بوونی سەرۆک وەزیرانی هەرێمی کوردستانیش لە داڤۆس و کۆبوونەوەکانی لەگەڵ سەرۆک وەزیران و وەزیران و بەرپرسانی باڵای وڵاتان، ئەمە تا چەند ئەتوانێ ئەوەندەی دیکە ئەمە نیشان بدات کە ئەو هێرشانەی کە ئێران ئەیکاتە سەر هەرێمی کوردستان بە پێچەوانەوە ئەگەڕێتەوە بۆ خۆی و تا چەندە ئەمە بوو بە دەرفەت کە لەوێ سەرۆک وەزیرانی هەرێمی کوردستان بتوانێت زیاتر هەرێمی کوردستان و ئاوەدانیەکانی هەرێمی کوردستان نیشان بدات کە وڵاتانی دراوسێ چاویان پێ هەڵنایەت. تەبیعی زۆر گرنگە یەعنی ئەوەل داڤوس ئەڤرو کە سەرۆک وەزیران کاک مەسرور بارزانی لوێرە نکمن یەعنی پێش یەعنی چاپ پێکەتنا گەل تۆنی بلینکنی ڕوژا ئەو هێرشە سەر یەعنی هەولێرێ هاتە کرنێ و نەرازی بینا خۆی نادە دەرێ کاک مەسروری بۆ بلینکنی ئایا ئەگەر ئەم دوستێت وەنە ئەبێت پشتگیری ئەمە بگرن یەعنی ئەمریکا ئیدارا بایدنی و هەر وەسا لەگەل جاک سۆلێڤانی یەعنی ئەز بینم ئەڤەش هەمیێ گرنگتر بی ئەڤ چاپ پێکەتنا هەنێ ت وەختەکی زۆر زۆر گرنگ دابی و دیار کر بوانا یان پشتگیری ئەمە دێگرن هەر جارەکێ وەختێ عیراق کەتەت وەختەکی گەلەک خراب بەری ساڵ و نیڤێ دا ئەمریکا زەختەک زەخت li ser Kurda hat kirinê ku qebûl bikitin vê hikûmetê li Bexda bête dirûst kirinê û bi aştî bijîn û seqamgîrî bikevte di Iraqê de. Belê eger hat û Emrîka piştgîriya dostê xwe negirtin, bi tekîd neşêtin seqamgîriya hemî Iraqê bikitin. Ev meseca henê bo Blinkenî û bo Sullivanî Bi rastî me dît piştî hingê Wezareta Dereweyî Emrîka bi tundî yanî red kir ew hêrişa li ser Hevlêrê hatî kirinê û nûke yanî lazim Kurd ke Kurd dawa yanî ewîdiyê bikitin sîlehekê bikitin piştgîriyê ji xwe bigiritin و me hêvî ew e ku yanî ku eker ma Biden an jî heker bêjîn. Êke dî hat bî serokê Emerîka vê vî tiştî cêbecê bike. Çimku em ke Kurd em neşên her carekê her kesekê hat û hêrişe kir ser me çi ji nahiyekê ve ji layê Bexda bitin em ê dibînîn çawa yê sizay dite xelkê Kurdistanê çi heker mûçey neditin sereray hindê jî re em ê dibînîn ev hêrişe tête kirinê ser serê sivîla û yê dibine qurbanî bo yanî hemî ku her şêweyekê bidin divên zererê li xelkê Kurdistanê bidin. Wekî dî jî tebîî Kak Mesrûr Barzanî pitir şê serok û serokwezîran û lîderêt çi dewletêt Ewropî bitin û Emerîka bitin û welatêt Erebî bitin. Eve jî zor giring e ku diyar kit bi wana ku çi kêşeyek me ye hey û em Kurdistan çend pêşkeftî ye. Belê. بەڵێ ئێمە سوپاست دەکەین کاتۆ سەعدوڵڵا شرۆڤەکاری سیاسی لە واشنتنەوە میوانی ئێمە بوویت و وەڵامدەری پرسیارەکانمان بوویت.